الرحمن الرحيم آمنت بالله توكلت الله أشكر ذكر حكيم حق شريعتي بسم الله الرحمن الرحيم شاهمان سلطان عالم احمد كبير خاطر لكم غوثل عظم دستگیر اب ہے ہر مومن مسلمان کے لیے روشن زمین شاہد دا شیر مردا لاکو عطا پروردگار لا فتح ولی اللہ سیف اللہ ذوالفقار شاکی شاہ بادشاہ کی بادشاہ یعنی خواجہ غریب نواز آتائے نور آتائے رسول چار پیر چودہ خاندان اللہ محمد چاریار حاجی خواجہ قطب فرید لطف انبیاء کرم مرتضیٰ بابا فضل کے پنجاتن پنجاتن کی پاس نرا ایک نرا حیدر سکی پیر قدر قطب کلند جولے لال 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 اللہ محمد چاریر حاجی خواجہ قطب فرید حق فرید شیخ فرید بابا فرید پنڈت نظر ایک پتوا لائے شاہ بادشاہ لوک پریم دیا کر میں مرتضیٰ بابا حسنی پنجاتو جولے لال لال جولے لال لال جولے لال ماسک
Most calendar, Julelal. Most calendar, Julelal.